Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Nazreen, sabse pehle hum aapko apne is channel mein khush aamdeed kehte hain. Ummeed hai aap log bhi khush honge. Allah tbarak wa taala ki bargah mein dua hai hum sabko sahi makharij wa sifat ke saath Quran Majeed seekhne aur sikhane aur us par amal karne ki taufeeq aur afiyat ata farmaye. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرین آج کا ہمارا سبق ہے سبق نمبر 10 اس سبق کو ہجے اور رواں دونوں طریقوں سے پڑھیں اس سبق میں پچھلے تمام اسباق یعنی حرکات تنوین حروف مدہ کھڑی حرکات اور حروف لین شامل ہیں ان تمام قواعد کی ادائیگی اور پہچان کی پختگی کے ساتھ ساتھ صحت لفظی کا خاص خیال رکھیں بالخصوص حروف مستعلیہ ہجے کرتے وقت اس بات کا خیال رکھیں کہ ہر حرف کو پچھلے حروف سے ملاتے جائیں جیسے میم واو زبر مو ضاد واو پیش ذو مو ذو عین زبر ع مو ذو ع تا دو پیش تن مو ذو ع تن کہ ہجے اس طرح کریں ناظرین اب ہم سبق نمبر 10 کی مشق کرتے ہیں قوف الف زبر قو لام زبر ل قول صاد زیر سی را الف زبر را سی را طا زبر طا سیروت ہا کھڑا زبر ہا ذال الف زبر ذا ہا ذا ذال کھڑا زبر ذا لام زیر لی ذالی کاف زبر کا ذالی کا کاف الف زبر کا نون واو پیش نو کانو قوف الف زبر قو لام واو پیش لو قولو لام زبر ل ہا الٹا پیش ہو لہو سین واو زبر سو فا زبر ف سوف قوف واو زبر قو لام دو پیش لن قول فا یا زیر فی ها زیر ہی فی ہی نون واو پیش نون حایا زرحی نوحی ہا زرحی نوحی ہی با زر بی ہا کھڑی زرحی بی ہی لام یا زبر لی سین زبر سا لیسا با یا زبر بی نون زبر نا بینا عین زبر ع ذال الف زبر ذا عذا بادو زبر بن عذابا میم زبر ما تا الف زبر تا
متى عين ذو زبر عن متى عن ط زبر ط غين كرا زبر غ طغ شين زبر ش كاف واو پیشكو شكو رادو زبرن شكورن غين زبرغ فا واو پیشفو غفو رادو زبرن غفورن دال الف زبر دا واو الٹا پیش وو دا وو دال زبر د دا وو د خو واو زبر خو فادو زرفن خوفن یا واو زبر یو میم دو زیر من یومن قاف یا زرقی لام زبر ل قیل حا یا زرحی لام زبر ل حیل را پیش رو سین پیش سو روسو لام زیر لی رسولی ہا کھڑی زیر ہی رسولی ہی را زبر را سین واو پیش سو رسو لام زیر لی رسولی ہا کھڑی زیر ہی رسولی ہی حمزہ زیر ای لام یا زبر لی الی ہا زیر ہی الیہ عین زبر ع لام یا زبر لی علی ہا زیر ہی علیہ صاد زبر ص واو الف زبر وا صوا بادو زبر بن صوابن میم زبر ما حمزہ کھڑا زبر آ ما آ بادو زبر بن ما آ بن صاد زبر ص لام کھڑا زبر لا صلا تا دو زبر تن صلا تن زا زبر ز کاف کھڑا زبر کا زکا تا دو زبر تن زکا تن را زبر را سین واو پیش سو رسو لام دو زیر لین رسول میم حا زبر مح فا واو پیش فو مح فو ضا دو زیر ضین محفوظ میم زبر ما قاف الف زبر قا مقا میم پیشمو مقامو ها الٹا پیش ہو مقامو ہو خو زیر خی تا کھڑا زبر تا خی تا میم پیشمو ختامو ہا الٹا پیش ہو ختامو ہو. تو ناظرین اب ملا کر کے پڑھتے ہیں. قال صراط هذا
ذَلِكَ كَانُوا قَالُوا لَهُ سَوْفَ قَوْلٌ فِيهِ نُوحِيهِ بِهِ لَيْسَ بَيْنَ عَذَابًا مَتَاعًا طَغَى شَكُورًا غَفُورًا دَاوُدَ خَوْفٍ يَوْمٍ قِيلَ حِيلَ رُسُلِهِ رَسُولِهِ إِلَيْهِ عَلَيْهِ صَوَابًا مَآبًا صَلَاةً زَكَاةً رَسُولٍ مَحْفُوظٍ مَقَامُهُ خِتَامُهُ. ناظرین, ہم نے سبق نمبر 10 کو رما پڑھا, ہجے کر کے پڑھا, اس کی مشق کی. ناظرین, ہمارے چینل کو سبسکرائب کریں, ویڈیو اچھا لگے تو کمنٹس میں ضرور لکھیں, ہمارے اس ویڈیو کو زیادہ سے زیادہ لائک کریں, شیئر کریں. جزاک اللہ خیرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.